نوکری ءِ پرواہ نہیں۔ آ زیادہ زیادہ 5 بجا تک تو آرا داشت نہ کنے، 5 منٹ۔ آ گوشی خدا حافظ اور رو پدا نہ۔ نو ما چونکہ پاکستان ءَ کہ تا ما، مئے پوسٹنگ ہمدا بوتگا، پدا بینک ہم مئے وتی ءَ، مئے دلچسپی ہمیشہ کہ بینک ءَ ما کاراں پہ کناں۔ تو ما گڑا شپ ءِ 10، 10 بجہ تک، صبح ءِ سرا 8 ءَ شہ گسا دراتکاں، شپ ءِ 10 بجہ تک ما بینک ءَ بوتگاں، پدا گسا سر بوتگاں، 1 گھنٹے راہ بوتا، 11 بجہ تک، پدا چیزے کار کہ پش کپتا ما ہمودا گسا کرتگاں۔ تو مطلب آسان نہ بوتا، لیکن الحمدللہ عزت ءَ گوں مئے ٹائم گوستا اور شری ءَ گوں نام پیدا بوتا، پدا دو سے پروموشن ہم منا ملے۔ دومی پدا بینکنگ ءَ، پدا پروفیشنل بینکنگ ءَ ما اودا ہم کورس ہم کو، ایگزام ہم دا پاس کو، پاکستان بینکنگ ءِ کورس ما ہمودا ٹرین ءَ تا اوشتاتا وانتا، مارا دگہ ٹائم نہ رستا۔ بلے الحمدللہ یہ اللہ ءِ مہربانی کہ ہما محنت ءِ وجہ چہ مرچی اللہ تعالیٰ منا اے رتبہ داتا۔ جی، باز جوان۔ جی شرپدار، اسٹرگل، محنت، جہد و جہد یا کار، کجام بھی فیلڈ ءَ اگاں تو یکے محنت کن، کوشش کن، گوں دل و ستک کن، تو لازم آ وترا منائیں تو کن، لازم ہر شعبہ، ہر مردم مزاج نہ باں، بلے واجہ کہ انچو بینکنگ آئی مزاج بوتا کہ آئی انچو اسٹرگل کتا کہ شپ ءِ 10 بجہ، 12 بجہ بینک ءَ کارے کتا، وترا منائینتگی۔ تو لازم اے ہوں یک معاملاتے کہ مزاج مطابق بوگ و کار بوگ و کمٹمنٹ و متحرک بوگ جوانیں چیزے۔ انچو واجہ، حرکت تہا برکتیں، یہ ہم کہاوتے۔ جی، بالکل۔ تو ایک مثالے کہ انچو محنت کتا، ہر جگہ موقع رستا، ہر چیلنج ترا رستا تو قبول کتا۔ او ایک جوانیں چیز، بلے مروچی مئے معاشرہ ءِ توکا ما نہ گوشیں درائیں ورنا چشاں۔ باز ورنا گونڈیں چیزے جلدی مایوس باں، گران ایں، نبی، نو، ہرچ وڑیں مائنس ایں یا منفی، نیگیٹو سوچ داراں۔ تو ای چیز دارگ و یک اسٹرگل کہ منا لازم ای چیز بی بوت کن۔ ای وڑیں جذبہ دارگ یا چچو فائدہ رسی و ای وڑیں جذبہ اگر ندارے چچو نقصان رسی، ای بابت کہ میں اچھا، میں یک کہ دین و مذہب بنیاد ہمیشہ محنت، کوشش۔ اگر تو ہر چیز مشکل، ہچ چیز نہیں۔ صرف ہمیشہ تئی ہما جہد بہ بی، تئی وتی مچم بہ بی، ہمائی تہا تئی دلچسپی بہ بی، تو وت بلوٹ، تو لوٹے کہ مشورہ کنی، راہ پچ بن۔ برے برے ما وت انچیں چیز بنتے کہ میکینیکل، ٹیکنیکل کسی تا۔ تو لیکن آئی واسطہ تو سوچ کنے، انچیں راہ درکے کہ تو ہما دمان ہما کارا کرت کنے۔ کسے تا ما وت چارتا برے برے مارا کہ چیزے کنگی بوتا، ما گوشتا مستری بلوٹا یا دگری پرما۔ لیکن ما نشتا سوچ کرتا، خیال کرتا، چارتا، ایشی راہ ہم پچ بی۔ راہ وت کرت کنے۔ آ کارا کہ تو وت کنے، آئی تا ہمیچو سکون استے کہ ترا چہ دگہ کہ پرمائنگا شتریں وت پرمائنگا۔ دگرا پرمائنگا تو وت۔ اور پدا ہچ چیز دنیا تا مشکل نہیں۔ اگر محنت تو بکنے۔ بچا ما یک چیزے منا باز خوشی ہے کہ ما بینکا آتو ما شروع ما دو سے سنگت تا۔ لیکن الحمدللہ اللہ وتی مہربانی بوتا، مسترین دعا بوتا۔ تو ما تقریباً بلوچستان ءِ بلوچ ہیں تا اولی مردم کہ اے لیول، سینئر ایگزیکٹو لیول میں استے نا، سینئر ایگزیکٹو وائس پریزیڈنٹ۔ اے لیول ما آتگوں۔ اور پدا ایشیں کہ 9 سال تک ما آڈٹ چیف بوتگوں۔ اے دوران ہرچی کہ کاری بوتا، الحمدللہ تنی وقتی یک کے نوشتا کہ تو اے کار کرتا۔ اور اے یک کے نوشی کہ بینکنگ تا باز جگہ فراڈ وغیرہ سیلز فراڈ ما گپتا بلکہ۔ وتی منیجر are ما امریکہ فراڈ گپت۔ اے فراڈ کرتگا۔ ادا ہم ما پاکستان ہمیں وڑا۔ لیکن ایش ما چارتا کہ اگر تو ایمانداری کار بکنے، آئی اثرات تی زاگانی سرا شر باں، تی زاگانی تعلیم شر بی، تی زاگانی زندگی شر بی، اور آیانا پدا مارتا چو مردم سکون ملی۔ اور الحمدللہ منی ہرچی اسٹرگل بوتا، ہرچی لائف بوتا، تنی وقتی منا اے پچھتاوا نہ یا اے پشومانی نیستیں کہ اے کار من نہ کرتا اور کار پش کپتا، ما نہ کرتا۔ اگر آڈٹ بوتا، آڈٹ منی ٹائم آ شمت ساری چے وڑ بوتا کہ یک ایم بی اے نیستا اور یک چارٹرڈ اکاؤنٹنٹ نیستا۔ خیر، من پدا اسٹرگل کو، وتی آڈٹ پدا میں چونکہ پریزیڈنٹ انڈر نہیں، میں پدا بورڈ آڈٹ کمیٹی ما ہمائی چیئرمین انڈر ہوں۔ آرا ما شہ پریزیڈنٹ انڈر کشت۔ پدا ما اشرا زیادہ چنکو کہ اشرا ما 150 ایم بی اے ما ہائر کو۔ چارٹرڈ اکاؤنٹ ما 10 ہائر کو۔ میں انچو اسٹرانگ بو آڈٹ تے تنی وقتی ہما بیس سرا میں آڈٹ، منا ہمیں خوشی ہے کہ تنی وقتی شہ درساں اسٹرانگ ترین ڈپارٹمنٹ میں آڈٹ ہے۔ اور ما چنکیا مطلب اگر فراڈی بوتا، چیزی بوتا۔ نیشنل بینک ءِ آڈٹ ہے یا؟ نیشنل بینک ءِ آڈٹ۔ نیشنل بینک ءِ آڈٹ بوتا، وومن بینک ءَ ما 6 سال بوتگوں۔ اودا ہم ما وتی کنٹریبیوشن پورا داتا۔ ہرچی کہ میں دستا بوت کرتا، منی کوشش یہ بوتا کہ ہمیں اگر کاری کہ پش کپی، ما گسا ببرین پکنین۔ سوشلائزیشن ہم بوتا، مردم میں شتا آتا۔ بلے ما وتی کار، فرض کا میں نو اکثر میں مردم، ظاہر ہے نو میں ودا یہ چیز، یک چیزے ما کرتا کہ ما دفتر منی پہ چپراسی و پریزیڈنٹ یک وڑا پچ بوتا۔ ہر کس شتا آتا۔ تو ما چارے شمے دعا خیر یک غریبی کہتے ہیں تو ای بوتا۔ تو الحمدللہ اے لحاظا مئے بس وشیں وقت واسطہ شمن و بعد رجحان مردمانی تہا ہمے بوتا کہ بینکنگ ءَ جوان بکناں۔ منا اے چیز بالکل، ما اے چیز محسوس کنگا کہ وقت آ زمانے کسرا نے۔ تو ظاہر ہے اے اسٹرگل کہ آں دیستا بھئی امریکہ پوسٹنگ بوتا، شریں پوسٹے بوتا، پدا بینکنگ ءَ۔ ما بینکنگ ءِ تہا مئے آڈٹ چی بوتا پورا پاکستان ءِ۔ اور 22 ملک منی انڈر بوتا۔ تو اے 22 ملکاں مشتا ایز اے آڈٹ چیف سپروائزری وزٹ کرتا۔ تو اے لحاظ الحمدللہ منا کامیابی اللہ تعالی نصیب کرتا۔ اور دومی انو ما موجودہ تعالی ما اسے ترا وہ جستی کنیں کہ تو بشو 22 ملکا تی وزٹ بوتا۔ نو ما شرفدار مشکل ملک تئی ترا وشتریں ملک کجام بوتا کہ تو اودا دل لوٹتے کہ آڈٹ بہانے برسی برواں ما شرفدار منی شریں سوالے۔ منی یک چیزے منا باز ما متاثر بوتوں۔ کہ حالانکہ ما امریکہ بوتگوں، پدا فرانس ءَ، جرمنی ءَ، اے ملکاں درا ہر کجا مشتگاں، لندن ءَ تک۔ ما یک چیزے منی ایکسائٹمنٹ یا ہمے جذبہ ہمے وڑا کہ ما ترکمستان ءَ شتوں، تو مئے جنرل منیجر کہ مارا برانچ پچ کنی مارے۔ ما ہما انفارمیشن کتاباں تہا وانتگا کہ اودا بلوچانی آبادی ہے۔ تو ما ایشاں گو کہ اے دعوت ءَ کہ شما کنگا ہے، مئے بلوچ ضرور بلوٹائیں۔ تو ما کہ داشتہ اودا ظاہر زبان ءِ مسئلہ است۔ ترکمنستان۔ ترکمنستان ءَ من وتی لوکل زبان یا رشین زبان۔ تو ما شتاں اودا، تو ترکمنستان ءِ بزنس کمیونٹی درا جمع تھا۔ من نشتوں تک مئے بلوچی آت، کاروباری مردم ات۔ سلام دعا بو۔ منی کرا ما نادین۔ ما کہ بلوچی ءَ مئے گپ رپ بوتاں، بلوچی ما وت حیران تو کہ آئی بلوچی ہنچو مئے وڑا رخشانی بلوچی۔ تو نشتن ما وت مت گپا لگتاں تو دراہیں مردم حیران بوتگ کہ یک دومی چون زاناں۔ ہما زبان توسط ہے نا، یک دومی زان۔ تو پدا کہ ما اجازت کوشی نا، تو مئے علاقے کائے شد 70 کلومیٹر دور ہے۔ تو من گو ٹھیک ہے، من کایاں۔ شد حالانکہ من لنچ کرتگا۔ پدا ما کمے انگو آنگو چکر اتاں تو واپس ما شتاں اودا۔ خیر ما شتاں تاں کہ جاگہ باز دور ات۔ 70 کلومیٹر پدا روگ و پدا واپسی ما رہ گیا۔ ما شتاں آخر تک کہ مرد اوشتاتا اوں گاڑی ءَ مئے انتظار ءَ۔ ما اودا تہا کہ شتاں کہ لوگا ما شتاں ایشی بزاں شما ساری پسے کشتگا تو سجی کرتگا تو پہ مئے تیاری دعوت کرتگا۔ من گو 2 گھنٹہ ساری ما وہ نان وارتا۔ گوشی نا تو مئے مہمان آتگے، یہ مئے فرض ہے۔ اور باقی بلوچی ہے صاف ستھرا۔ اور مئے یک بزرگے ہستا، یا مئے ویسٹ کوٹ، پاگ بلوچی، درائیں چیز۔ ما وت حیران بوتوں کہ انچو وقت زمانے مگو شما وتی زبان داشتا۔ آئی منا جست کہ گوشی تو بلوچی چون زانے؟ من گو ما وش بلوچستان آتگوں۔ ترکمنستان سرا لے تو بلوچی وش بو ندارگ او موسمی حوالہ، ندارگی حوالہ تو باز ملک وزٹ کتا۔ ما ہمیں زانگ لوٹیں کہ کواں ملک، ما یک گپے منی لائف ءِ تہا یک کہ ہمیں مثال ما روختہ دئینے۔ ما شتاں شدا سوئٹزرلینڈ۔ ہر یکے گو سوئٹزرلینڈ باز شریں خوبصورتیں جاگہ ہو۔ اور ما اودا کہ شتاں ما چارے تو پدا یک چک، پدا واپس کہ ما آتے ادا، منا موقع ملے محمد ظفر آباد آ و چوشی آئی علاقے آ، ہما کشمیر بارڈر پاکستان اردی۔ ما سنگتان گوشیں کہ چاہے آ ڈیولپ ہیں ہر چہ لحاظ ہے، لیکن سین حساب خوبصورتی پچارے، اے مئے یک کوہ سوئٹزرلینڈ چہ زیادہ ہے۔ زیادہ ہے۔ اے زیادہ ہے۔ واقعی۔ تو اے حساب مئے واقعی اے علاقہ، لیکن چونکہ ہچ نہیں نا، بس کنیکشن، کنیکٹیویٹی، پدا گورنمنٹ طرف چہ آسراتی نیست۔ تو ہمیں وجہ چہ ما پشتایاں۔ تو باقی اے بہرحال منا ہچ اے وڑا محسوس نہ بو۔ لیکن جاپان ءِ ڈسپلن منا باز دوست بو، آئینی ہر چیز ایمانداری۔ باقی ہشک کہ گران، گران، اے درائیں چیز کہ ما تجزیہ کنی چارینی، مئے ملک ءَ را اللہ تعالی ہمیں الرحمن حساب ہر چیز داتا۔ لیکن مارے بس مسئلہ ایش کہ شریں ایمانداریں یا شریں ہچے ڈیووٹڈ کہ ہما لیڈرشپ مئے بہ بیت ہیں کہ آئی صرف کار ہمیں بہ بی کہ ما وتی ملک ءَ دیما براں۔ باز جوان۔ اے باز کمی ہے۔ باز جوان۔ جی شرف داراں، واجہ امام بخش وتی سفر کہ دنیا ءَ ہرچ ملکاں وزٹ کتا، نیشنل بینک ءِ تھرو ءَ، ایز اے آڈٹ آفیسر، تو لازم ہر علاقے وتی ندارگے، وتی موسمے، وتی چیزے۔ تو ایشی چہ زانگ بی کہ اسٹرگل، محنت ہر کس بکن، آ یک اسٹیج ءَ رو، آئی درائیں بدولت گوں محنت ءَ بوتا، دگہ آئی دگہ سفارش نہ بوتا، بلکہ آئی وتی ہما کار گوں ایمانداری و کمٹمنٹ ءَ کتا و منائینتگی۔ مئے کرا ہمے گپ است کہ بی مردم موقع نرسی، مردم کس مان نیاری، مردم کس دیما نبا۔ بلے یک مردم اسٹرگل بکن، محنت بکن، کوشش بکن، لازم لہتیں در اگاں بند بی، دگہ بازیں درے پچ بوت کن۔ تو اے گوں آئی کوشش ءُ جہد ءَ کارداری ءُ واجہ امام بخش ہمے حوالہ ءَ گپ جنگا ایں کہ ایشی جہد ءِ حوالہ ءَ کہ برورد رستہ۔ شرپداراں، مجلس دیما روان انت تو ما بحث و تران کنگا انت تو واجہ بلوچ خان جمالدینی یک سوالے کنگا انت۔ آ گوشن کہ خاص کر بلوچستان ءِ حوالہ میں پروڈیوسر کہ بینکنگ ءِ شعبہ ءَ چچو ارزشت است انت، پرچہ بینکنگ گوں زر ءِ سیونگ ءَ و است انت، گوں انویسٹمنٹ و سیونگ ءَ بلاہیں رولے است انت۔ و ای معاملات غریبی و نیزگاری است انت، بلے وسائل و باز انت بلوچستان ءَ۔ تو بینکنگ ءِ شعبہ ءَ چہ وڑ گندے و دگہ انویسٹمنٹ ءِ حوالہ ءَ اگاں بچارے، دگہ وسائلاں دیم آرگ و انٹروڈیوس کنگ و آہاں دریافت کنگ، ای بابت ءَ چیزے گوشے؟ ای بابت ءَ گپ ایش کہ ما آ وقت ءَ دا بینک ءَ بوتگوں۔ ہاں۔ ما کوشش کرتا کہ مردماں توار بکن، بلکہ ما سرینہ ڈنر کنائتگاں، خاص طور میں ڈاکٹر صاحباں کہ بھئی شما انچیں جاگے نشتگے کہ آ مردم ان پڑھ انت تو شما ہمائی محتاج ہے کہ آ شمارا یک کمرے بداں، آئی وتی مرضی صفائی۔